ممبر تے قاری القصائد ذاکر مسافر شام زین عباس جیون کسی تعارف دا محتاج نہیں موجود ہے، تے گزارش ہے جتنے لوگ باہر بیٹھے ہو بیٹھکاں وچ اگے پیچھے مہربانی کر کے مجلس سے آزاد وچ تشریف لے ہو۔ نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیات، یزیدیات۔ میں گزارش کروں گا ذاکر مسافر شام قاری القصائد زین عباس جیون او فضائل مصافی آل محمد بیان فرمان، انشاءاللہ ملک کے نام پر علماء و ذاکرین نے تو بعد بھی خطا فرمان کے برائے خوشنودی محمد و اہل بیت محمد بلند تر صلوات۔ بواز بلند صلوات، اللہم صلی اللہ برائے تاجیل امام زمانہ بواز بلند ترین صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولی کر الحجت بن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ ولا آبائہ فی حاضر ساعت و فی کل ساعت من سات لیل و نہار ولیم و حفظم و قائدم و ناصرم و دلیلن بائنا اداد اس کے نہو و رزقات و انوتمت و فیہا طویلا۔ یا رب صلی علی محمد و آل محمد و عجزل فرزا آل محمد، رحمان عبادت قبول فرما۔ مومنین نہ قدم مقدم ٹوریا، ذاکرین نہ پڑیا، میرا اللہ قبول فرما۔ بے اولادن اولاد، بے روزگارن روزگار، بیمارن شفائی کلی عطا فرما۔ بانی مجلس باوزوار شاجد رزق بخت جان مال عزت مالک مزید اضافہ فرما، انہاں دی محنت کاوش اپنے دربار اچ قبول اور منظور فرما۔ حاضرین نو آمین آکھن دی توفیق عطا فرما۔ میرا اللہ مرحومین دے درجات بلند فرما، جوار آئمہ اچ بہترین مقام عطا فرما۔ رل کے آمین آخرنا، میرا مالک اللہ ساڑھے بارے میں مولد ظہور استعاجل فرما، سان اس قابل بنا سان بارے میں مولد دی زیارت کر سکیے، بارے میں مولد ظہور ہونے فرما۔ دعا من قبولیت وستے اول تو آخر تک باواز بلند ترین صلوات۔ اگر ناراض نہ ہو وہ تو ایتھے آ جو، ایک مجلس دا ماحول بن جاوے، پکھے ایتھے بھی لگے جائیں، اتھے آ جاؤ۔ تھی بھی اتنے تشریف لے ہو اگر مہربانی ہو جائے، آ جاؤ بسم اللہ، جگہ پر کرو، مجلس دا ایک ماحول بن جاوے۔ آواز تھوڑا مائک دے، آواز دے، نعرے تکبیر، نعرے تکبیر، بابا سے بلند بولو، خالق اکبر دا نام بہت بلند ہے۔ نعرے تکبیر ماشاءاللہ، نعرہ رسالت، نعرہ رسالت، یا رسول اللہ دومی ہاتھ چاہو، بابا سے بلند بولو، حیدری، قرآن پڑھو، حیدری، یا علی علیہ السلام، حسینیت، حسینیت، یزیدیت، محمد و اہل بیت محمد، تمام دشمنوں کا تلان تلانت، دو جہان دی اکزادی مرشزادی دا حق خامڑ علیہ تلانت، بی بی دے قاتلان تے لعنت، مخدومہ نو ستامن والیاں تے لعنت، شہدائے کربلا دے قاتلان تے لعنت۔ صلوات ایک ایسی تلاوت فرماؤ جو میں 14 لائے کے صلوات ہیں، اگر مزاج میں لاؤ تو بات شروع کریے جناب۔ عزت والے بھائیاں دا حکم، حکم دی تعمیل و وفا، جناب دے انتہائی خوبصورت چہرے دی زیارت ہو گئی، اگر تو مزاج ملاؤ تو چند منٹ نوکری ادا کریے جی۔ پہلا لفظ، پھر عزاداراں دا مزاج ویکھ دیاں میں کتنی دیر پڑھنا ہے اور تسی کتنی دیر سن سکتے ہو۔ گجرات والے ہو، اللہ دے جہان وچ بہت بڑا کریم ہے جن دا نام حسین ہے۔ آغاز مجلس سے
ਥੋੜ੍ਹਾ ਥੋੜ੍ਹਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲਦੇ ਹੋਗੇ ਤਾਂ ਮੈਨੂੰ ਆਸਾਨੀ ਹੋ ਜਾਏਗੀ ਤੁਹਾਡੇ ਨਾਲ। ਬਾਬਾ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਜਹਾਨ ਵਿੱਚ ਬਹੁਤ ਬੜਾ ਕਰੀਮ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਇਬਨੇ ਅਲੀ ਹੈ। ਮਿਜ਼ਾਜ ਮਿਲਾਓ ਤੋਂ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਮੈਂ ਫਜ਼ਾਇਲ ਦਾ ਹਦੀਏ ਕਰ ਰਿਹਾ ਅਤੇ ਵੇਖਣਗਾ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਹਾਜ਼ਰ ਬੈਠੇ ਹੋ ਮਜਲਸ ਵਿੱਚ। ਅੱਲਾ ਦੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਇਤਨਾ ਬੜਾ ਕਰੀਮ ਹੈ, ਜਿਨ ਕੋਈ ਨਾ ਦੇਵੇ ਉਹਨੂੰ ਹੁਸੈਨ ਦਿੰਦਾ ਹੈ। ਥੋੜ੍ਹਾ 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 ਬਸ, ਕਿਉਂਕਿ ਆਗਾਜ਼ ਹੈ ਨਾ ਮਜਲਿਸ ਦਾ, ਤੋ ਆਗਾਜ਼ ਵਿੱਚ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਾਹੌਲ ਬਣ ਜਾਵੇਗਾ ਤੋਂ ਬਾਅਦ ਵਾਲੇ ਜ਼ਾਕਿਰੀਨ ਨੂੰ ਆਸਾਨੀ ਹੋ ਜਾਵੇਗੀ ਪੜ੍ਹਨ ਵਿੱਚ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਤੁਹਾਡੀ ਦੁਆ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ ਟੁਰਦੇ ਆ ਰਹੇ ਹਾਂ। ਹੁਸੈਨ ਉਹ ਕਰੀਮੇ ਜਿਨ ਕੋਈ ਨਾ ਦੇਵੇ, ਸਾਮਾਨੀ ਗਰਾਮੀ ਉਹਨੂੰ ਹੁਸੈਨ ਦਿੰਦਾ ਹੈ। ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਮਜਲਿਸ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਕਬੂਲੀਅਤ ਅਲੀ ਜਗ੍ਹਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਪੀਰ ਸਾਦਿਕ ਸ਼ਾਹ ਜੀ, ਮੈਂ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਨੂੰ ਦੁਆ ਦੇ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਅਤੇ ਮੇਰੇ ਦਾਮਨ ਇਹਦੇ 'ਚ ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਦੁਆ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਅੱਲਾ ਇਸੇ ਸਾਲ ਤੁਹਾਨੂੰ ਅਰਬਾਈਨ ਕਰਬਲਾ ਵਿਖਾਵੇ, ਤੁਸੀਂ ਮੌਲਾ ਦੇ ਰੋਜ਼ੇ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਆਓ। ਇਸ ਤੋਂ ਵੱਡੀ ਦੁਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੇ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਅਰਬਾਈਨ ਕਰਬਲਾ ਵਿਖਾਵੇ, ਹੱਥ ਜ਼ਰਾ ਆਜ਼ਾਦ ਕਰ ਦਿਓ ਅਤੇ ਮੈਂ ਇੱਕ ਇੱਕ ਜੁਮਲਾ ਫਜ਼ਾਇਲ ਦਾ ਤੁਹਾਡੀਆਂ ਸਮਾਤਾਂ ਨੇ ਨਜ਼ਰ ਕਰਦਾ ਹਾਂ। ਅਜ਼ੀਜ਼ਾਨੇ ਗਿਰਾਮੀ, ਦੁਆ ਮੰਗ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਕਿ ਅੱਲਾ ਇਸੇ ਸਾਲ ਅਰਬਾਈਨ ਤੁਹਾਨੂੰ ਕਰਬਲਾ ਵਿਖਾਵੇ। ਅਰਬਾਈਨ ਜਾਣਾ ਔਰ ਮਾਹੌਲ ਵੇਖਣਾ, ਹੁਸੈਨ ਵਸ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਰਿਹਾ ਹੈ। ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਮਿਜ਼ਾਜ ਮਿਲਾਓ ਨੌਕਰ ਦੇ ਨਾਲ। ਹੁਸੈਨ ਅਲੇ ਸਲਾਮ ਕਿਹੜਾ ਸੋਹਣਾ ਮਸਰਿਨ। ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਇੱਕ ਦਲੀਲ ਦੇ ਕੇ ਜਾ ਰਿਹਾ, ਇੱਕ ਜੁਮਲਾ ਆਖ ਕੇ ਜਾ ਰਿਹਾ ਅਤੇ ਮੈਨੂੰ ਅਰਮਾਨ ਰਾਣਾ ਉਸ ਬੰਦੇ 'ਤੇ ਜਿਹਦੇ ਹੱਥ 'ਚ ਮਾਤਮ ਦੀ ਲਕੀਰ ਹੈ ਅਤੇ ਬੰਦਾ ਹੁਸੈਨ ਨੂੰ ਹੱਥ 'ਚ ਆ ਕੇ ਸਲਾਮ ਹੀ ਨਹੀਂ ਕਰ ਸਕਿਆ। ਆਗਾਜ਼ ਮਜਲਿਸ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਇਤਨਾ ਮੇਰੇ ਮਿਜ਼ਾਜ ਬੁਲੰਦ ਕਰੋ ਕਿ ਮੈਂ ਕਸੀਦੇ ਤੱਕ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਆਵਾਂ। ਅੱਲਾ ਦੇ ਜਹਾਨ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਇਤਨਾ ਬੜਾ ਕਰੀਮ ਹੈ, ਹੁਸੈਨ ਅਲੇ ਸਲਾਮ ਦੀ ਕਰੀਮੀ ਪੜ੍ਹ ਕੇ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਅਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮਾਤਮੀ ਹੁਸੈਨ ਨੇ ਉਹ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਇਤਨਾ ਬੋਲੇ ਨਾਲ ਅੱਲਾ ਜ਼ਦਾਰ ਗਵਾਹ ਬਣ ਜਾਵੇ। ਇਹ ਕੁਝ ਦਿਨ ਪਹਿਲੇ ਬੰਦੇ ਹੱਜ 'ਤੇ ਗਏ, ਖਾਣਾ ਪਲੇ ਹਲੇ ਖਾਂਦੇ ਰਹੇ, ਪਾਣੀ ਪਲੇ ਹਲੇ ਕੇ ਪੀਂਦੇ ਰਹੇ, ਕਿਸੇ ਚੀਜ਼ 'ਤੇ ਦਿਲ ਲਾਏ ਅਤੇ ਬੰਦੇ ਪਲੇ ਹਲੇ ਖਾਂਦੇ ਰਹੇ। ਇਹ ਮਿੰਬਰ ਏ ਹੁਸੈਨ ਏ ਅਲਮੈਨ ਦੇ ਦਰਮਿਆਨ ਖੜਾ, ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਦੇ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਏ, ਅੱਲਾ ਦੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਵਾਹਦ ਕਰੀਮ ਏ ਹੁਸੈਨ, ਜਿਹਦੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਜੁੜ ਜਾਓ ਖਾਣ ਵਾਲੇ ਥੱਕ ਜਾਂਦੇ ਨੇ, ਖਵਾਉਣ ਵਾਲੇ ਨਹੀਂ ਥੱਕਦੇ। ਸ਼ਾਬਾਸ਼ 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 ਜ਼ਿੰਦਗੀ ਇਹ ਮਜਲਿਸ ਏ ਹੁਸੈਨ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਖਾਣ ਵਾਲੇ ਥੱਕ ਜਾਂਦੇ ਨੇ, ਖਵਾਉਣ ਵਾਲੇ। ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਨਾ ਸਮਝੋ, ਅਗਰ ਮੈਂ ਕੰਜੂਸੀ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ ਤਾਂ ਤੁਸੀਂ ਵੀ ਬੇਨਿਆਜ਼ੀ ਨਾ ਕਰੋ। ਖਾਣ ਵਾਲੇ ਥੱਕ ਜਾਂਦੇ ਨੇ, ਖਵਾਉਣ ਵਾਲੇ ਹਜ਼ਾਰਾਂ ਨਹੀਂ ਲੱਖਾਂ ਨਹੀਂ ਕਰੋੜਾਂ ਮਾਤਮੀ ਹੁਸੈਨ ਨੇ ਸਫ਼ਰ ਕਰ ਰਹੇ ਨੇ। 86 ਕਿਲੋਮੀਟਰ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਨਜਫ ਟੂ ਕਰਬਲਾ ਬੰਦੇ ਸਫ਼ਰ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਐਡਾ ਭਰਿਆ ਪਿੰਡਾਲ ਹੈ। ਕੋਈ ਤਾਂ ਬੋਲੇਗਾ ਇਸ ਜੁਮਲੇ 'ਤੇ 86 ਕਿਲੋਮੀਟਰ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਕਰੋੜਾਂ ਮਾਤਮੀ ਹੁਸੈਨ ਦੇ ਮਿਸ਼ੀ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਵਾਕ ਕਰ ਰਹੇ ਨੇ। ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਹੁਸੈਨ ਇਤਨਾ ਬੜਾ ਕਰੀਮ ਹੈ, ਆਪਣੇ ਹਰ ਮਾਤਮੀ ਨੂੰ ਉਹਦੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਗਿਜ਼ਾ ਅਤਾ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਹਾਏ ਅਲਮਾਨ, ਐਡਾ ਵੱਡਾ ਕਰੀਮ ਹੈ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ, ਆਪਣੇ ਹਰ ਮਾਤਮੀ ਨੂੰ ਉਹਦੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ। ਅਜ਼ੀਜ਼ਾਨੇ ਗਿਰਾਮੀ, ਤੁਸੀਂ ਲੁਤਫ ਨਹੀਂ ਲਿਆ ਗੱਲ ਦਾ। ਬਾਬਾ ਜੀ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਹੁਸੈਨ ਗਿਜ਼ਾ ਅਤਾ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਬੰਦੇ ਕਰਬਲਾ ਨਜਫ ਤੋਂ ਕਰਬਲਾ ਮਿਸ਼ੀ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਜੋ ਜ਼ਹਿਨ ਚ ਆ ਗਿਆ ਹੈ ਉਹ ਜਿਹੜੇ ਜ਼ਵਾਰ ਹੋ ਤੁਸੀਂ ਮੇਰੀ ਤਾਈਦ ਕਰੋ, ਜੋ ਦਿਮਾਗ ਚ ਆ ਗਿਆ ਹੈ, ਜ਼ਿਆਦਾ ਨਹੀਂ ਚੰਦ ਕਦਮਾਂ ਦੀ ਦੂਰੀ 'ਤੇ ਹੱਥ ਅਗਰ ਖੋਲ ਦਿੰਦੇ ਕੋ, ਮੈਨੂੰ ਦੁਆ ਕਰ ਦਿੰਦੇ ਤਾਂ ਮੇਰਾ ਵੀ ਹੌਸਲਾ ਹੋ ਜਾਣਾ ਸੀ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ, ਬਸ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਦਾ ਮੁੰਤਜ਼ਰ ਹਾਂ ਮੈਂ। ਇਹ ਕਰਬਲਾ ਹੈ ਇਸ਼ਕ ਕੀ ਹੱਦ ਕਮਾਲ, ਬਸ ਸ਼ਹੀਦ ਹੈਦਰ ਰਿਜ਼ਵੀ ਦੇ ਕਲਮ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੇ ਇਹ ਚੰਦ ਅਸ਼ਾਰ। ਚੌਥੇ ਮਿਸਰੇ ਤੱਕ ਸਫ਼ਰ ਕਰਨਾ, ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਕਰੀਮੀ ਪੜ੍ਹ ਰਹੇ ਹਾਂ। ਇਹ ਕਰਬਲਾ ਹੈ ਇਸ਼ਕ ਕੀ ਹੱਦ ਕਮਾਲ, ਬਸ
اس شہر میں ہی دیکھا گیا ذوالجلال بس. تھوڑا جا مزاج بلند کرنا، تھوڑا جا مزاج بلند کرنا، چوتھے مصرے تک سفر کرنا، آنکھ بڑے تے دعا کر دینا، نہیں تو یا الہی یا الہی. یہ کربلا ہے عشق کی حد کمال بس، اس شہر میں ہی دیکھا گیا ذوالجلال بس. اور معیار عشق اتنی بلندی پہ لے گئے، پہلی دفعہ وہ بولا کہ زہرا کے لال بس. سبحان اللہ، آل محمد تھوڑی ڈیوٹیاں قبول فرمان، مولا تو ان کسی کمینے دا محتاج نہ کرے. قصیدے دی جڑی فہرست ہے وہ تقریباً بانیان دا حکم ہے، جتنے قصیدے انہاں میں حکم کیتے ہیں وہ سنو، چونکہ مجالس اعضاء ہیں تو ڈیوٹیاں نے مولا دیا تو حاضر ہو گیا میں دانش بھائی دا حکم تے تمیل حاضر ہو گیا. قصیدہ ایک تلاوت کریے جناب، ایک قصیدہ پڑھاں گا پھر وہ بعد ویکھاں گا کہ قصید آ پڑھنے یا قصید اے پڑھنے. جی چلو، دن رات دی ڈیوٹیاں نے قبول کرے جی. اعوذ باللہ السمیع العلیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الصلات والسلام علی سید انبیاء والمرسلین وشفیع ذنوبنا طبیب قلوبنا ابی القاسم محمد صلوات. میں دین پڑھتا ہوں اپنا ایمان پڑھتا ہوں، میں دین پڑھتا ہوں اپنا ایمان پڑھتا ہوں، میں اپنے آقا محمد کی شان پڑھتا ہوں، میں اپنے آقا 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 محمد کی شان پڑھتا ہوں، اور میری زبان پہ نام علی میں ایک سانس میں پورا قرآن زندگی. یا علی امیر المومنین، اللہ مولا تہاڈا سایہ سلامت رکھے، میرے بزرگاں نو مالک صحت و تندرستی والی زندگی عطا فرماوے، تہاڈا سایہ تا قیامت ساڈے سراں تے قائم اور دائم رہے. حضور تھوڑا جا آواز اس ٹائپ دا کھولو کہ گل دی سمجھ آوے، باقی بہترین چل رہے ہیں. مولا تھوڑے رزق کے اضافہ فرماوے. لوبانیان دی طرف حکم ہے، اگر مزاج ملاؤ تو تعمیل کریے جناب. گلے وے جی لفظاں دی ذاکریے تے جڑے بندے ادب شناس ہو، جڑے بندے لفظ سن کے دعا کر سکتے ہو، تھوڑی میں دعا چاہیے تو دعا اتنی کو چاہیے کہ چلو اگلا سفر میرا خیر نل گزر جائے. سرکار پڑھی قصیدہ، ایک گل سنو تو قصیدہ شروع کر رہے ہیں. علی دی علی بیٹی شام دے دربار وچ میری مخدومہ تشریف فرما،
رسیاں کڑیاں چ قید فضائل پڑھ رہے ہیں مصائب نے. سالم نے کیا کہ عالیہ میری سب تو وڈی فتح میری جیتے وے کہ تھوڑے سر تے چادر نہیں. فضائل پڑھ رہے ہیں نیاز مولا جڑے بندے لفظوں کے خریدار ہو. عالیہ میری سب تو وڈی فتح میری جیتے وے تھوڑے سر تے چادر نہیں. اتھوں معلوم ہوندا ہے میں جیت گیا. علی دی علی بیٹی نو جلال آیا, عباس دی مرشدزادی کمینے دے نال مخاطب ہوئی, بی بی نے بابے دے لہجے چ جڑیاں چند گلاں کیتیاں. اگر مزاج ملا ہو تو قصیدہ پڑھیے جناب. فرد ثانی تک میں ویکھاں گا مینوں قصیدہ پڑھنا چاہیے یا نہیں. اگر تسی مینوں قیمت دتی تو قصیدہ مکمل کریں گے, نہیں تو دے بعد ایک قصیدہ ہور تلاوت کریں گے. اس آخیا عالیہ میری فتح اے وے تھوڑے سر تے چادر نہیں. مخدوماں نوں بابے والا جلال آیا, بی بی کمینے نال مخاطب ہوئے, بی بی فرما رہے نے مجھ کو معلوم تھا تسی تھوڑا بیدار ہو. بی بی فرما رہے نے مجھ کو معلوم تھا مجھ کو معلوم تھا کہ رضا دینے سے مجھ کو معلوم تھا کہ رضا دینے سے کبریا کی مشیت سنبھل جائے گی. تھوڑی دعا کا سہارا لے کے ٹر رہے ہیں میں, تسی ذرا دعا وداؤ اپنی. المین دے درمیان کھڑا گجرات والے ہو, اس علاقے دے غیرت مند ازادار ہو, میں مولا دے ممبر دی قسم ہے ایڈا بھریا پنڈا لے فرد ثانی تے ایک ماتمی بھی سر ہمار مار گیا. مولا دا ممبر گواہ میرا سفر ضائع ہو جانا ہے. کم از کم جدا چولہا حسین دی نالین صدقہ چل دے او ہاتھ چا کے علی دی دہی نو سلامی دے وے, دوسرے بندے نال میری بات ہی نہیں. بی بی فرما رہے نے مجھ کو معلوم تھا کہ رضا دینے سے کبریا کی مشیت سنبھل جائے گی. مخدومہ فرما رہے نے میں ہو زینب گئے میں اشارہ کروں یہ ہوا چادروں میں بدل جائے. تھوڑی مرضی کی بات, تھوڑی مرضی کی بات ہے. میں ہو زینب اگر میں اشارہ کروں, جاگ رہے ہو آنکھاں نا فقط اشارہ یہ ہوا چادروں میں بولے کرو. اتھے آ کے زبان ذکر وستے عطا ہوئی, تھوڑا جا بولو میرے نال. میں ہو زینب اگر میں اشارہ کروں یہ ہوا چادروں میں. اس آخیا عالیہ اتنی وڈی گل, ایڈا وڈا چیلنج کہ تسی اشارہ کرو گے تو اے جڑی ہوا ہے اے فضا ہے اے چادریں چ بدل جاوے گی. بی بی فرمائے تینوں پتہ نہیں سی ہاں کون. نیاز مولا ایک ایک لفظ دے نال سفر کرتا. بی بی فرمائے تینوں پتہ نہیں سی ہاں کون. اس آخیا علی دی بیٹی تعارف کراؤ تو میری سین کمینے دے نال مخاطب ہو کے فرما رہے ہیں میرے ہاتھوں میں کل کی حیات ہے سبحان اللہ. تہاڈی کیا بات, آل محمد سلامت رکھن, تھوڑا جا مل جانا اگر گل سمجھ آوے تو دعا کر دینا. بی بی فرما رہے ہیں میرے ہاتھوں میں کل کی حیات ہے میری مقروض خالق کی ذات ہے میری ہر ایک ادا ہے
خدا کی ادا، میں ہوں بنت علی میرے ایک حکم پہ، میں ہوں بنت علی میرے ایک حکم پہ، تیری جان خود با خود ہی نکل جائے۔ اچھا وہ جڑے بول سکتے ہو سینا لیا دی عظمت ہاتھ اچھے اچھے حیدری، سبحان اللہ، تھوڑی کیا بات ہے جناب، اپنی زندگی نالوں قیمتی بات پھر پڑھ دی۔ میرے ہاتھوں میں کن کی حیات ہے، میری مقروض خالق کی ذات ہے، میری ہر ایک ادا ہے خدا کی ادا، میں ہوں بنت علی میرے ایک حکم پہ، تیری جان خود با خود ہی نکل جائے۔ دو جہاں دی آزادی تو ان کسی کمینے دا محتاج نہ کرے، آزادار وسدے رہنے، آزاداری جاری ہو ساری رہ۔ یہ مشن حسینی مولا تھوڑی نسلیں منتقل فرما۔ ایک قصیدہ ہور پڑھیے جناب، یہ جڑے بندے انجن کر رہے ہو نا، نہیں بابا جی دو چار بندے سر مار رہے نے، میں بابا جی بات شروع کی تھی آئی حسین علیہ السلام دی کریمی تو میں حکم بانی آندا، اگر مزاج ملا ہو تو میں علی اکبر سردار دے بابے دی کریمی نہ سناوا۔ لالا جی مجلس دا آغاز ہے، رات تک جانی ہے مجلس، آغاز اچھے بن گئے تو رات نو کی بن سی، تھوڑا جہا بولو نیاز مولا۔ علی اکبر سردار دے بابے دی کریمی پڑھ رہے ہیں، مولا دی کریمی کیا ہے، مزاج ملا ہو تو صدر ہدیے کریے جی۔ ہا کرم جب، کرم جب، کرم جب کیا میرے شبیر نے، کرم جب کیا میرے شبیر نے، پھر ہویا کیا ہے نیاز مولا سرچن؟ کرم جب کیا میں رشبیر نے تو بے انتہا کر دیا، رعایتی نمبر لے کے پاس ہونے والا میں ذاکر ہی نہیں، اگر تھوڑا میرے نال مزاج مل گیا تو سفر دا لطف حاصل۔ ایک ایک لفظ دے نال توجہ کرنا تے دعا دا سہارا دیں دے رہنا، میں مولا دی کریم ہی پڑھ کے جا رہے ہیں۔ حسین دا کرم کیا ہے، فرد ثانی تک سفر کرنا نیاز مولا، حق بنے تے دعا واسطے ہاتھ ضرور چا لینا۔ کرم جب کیا میرے شبیر نے تو بے انتہا کر دیا، کرم جب کیا میرے شبیر نے تو بے انتہا کر دیا، کرم جب سار اٹھا دیا جو بل جی تھی ویزا نتھی نے لگا اسے کر بلا کر دیا، یہ آپ سلامت رہیں، یہ آپ سلامت رہیں۔
جو بنجر تھی ویران تھی نینوا، نینوا نینوا اسے کربلا، میں کریم ہی پڑھ رہے ہیں مولا دی، اسے کربلا میں مولا دی مجلس وچ دعا دے کے جا رہے ہیں، اللہ تعالیٰ کربلا دی زواری نصیب فرماوے، اللہ تعالیٰ اسے سال کربلا لے جاوے، جڑا میرے منہ پہ ویدے ہو اللہ تعالیٰ بھی لے جاوے، جے نام ہی نہ کی اللہ تعالیٰ بھی کربلا لے جاوے، اللہ تعالیٰ کربلا لے جاوے، جا کے ویکھنا علی اکبر دے بابے کربلا وسائی کیڈی سونی ہے، اگر مزاج ملاؤ تو میں صدر حوالے کر کے جا رہے ہیں، آؤ زینب سیون چند لفظ تعارف کرا کے جا رہے ہیں، علی اکبر سردار دے بابے کربلا وسائی کی میں، گل میری ماتمی دے نال ہے، میرے مولا کربلا وسائی کی میں، حسین بادشاہ کربلا وسائی کی میں، آخری بند تک سر چوتھا نوکر لباس وکھے وہ یوں سر سر سجاتا رہا ہے، طہارت کو اس میں ملاتا رہا ہے، ہاتھ اونچے مل کے بولو حیدری، آؤ میں دس کے جا رہے ہیں، میرے مولا کربلا وسائی کی میں وہ یوں سر سر بنا کے مسلح جڑے عظمت امام حسین دے بول سکتے ہو، اللہ تعالی سلامت، نتیجہ دے کے جا رہے ہیں، بنا کے مسلح لیا ہے پناہ میں اسے اس طرح کے خاک شفا کر دی، شیر مولا دا ممبر گواہ ہے سرکار، شیر اڈے تے مولا دا ممبر گواہ ہے، تھوڑی دعا اتنی ہونی چاہیے دی، میں شیر تھوڑے حوالے کر کے جا رہے ہاں، تے اللہ کرے حسین دا ماتمی عزدار مینوں یہ قیمت دے دے، کوئی عزدار گھر لوے اتے غازی دا عالم لاوے، کوئی عزدار ان مبارک بات دیمن آ جاوے، او بھائی مبارک ہو بھی گھر لے آئی بھائی ان ٹھیک کرنا مہربانی، کوئی ان مبارک بات دیمن آ جاوے مبارک ہو بھی بھائی گھر لے آئی، او دے منہ وچ ایک ہی لفظ نکل سی، بس یار مولا دی عطا ہے، صحیح ہے بابا جی، کوئی کار لوے تے مولا دی عطا ہے، موٹر سائیکل لوے مولا دی عطا ہے، ناراض نہ ہونا گجرات والے، ہو یہ شبیر دی عطا نہیں، دلیل دے کے جا رہے ہیں، یہ شبیر دی عطا نہیں، علم دی قسم ہے گڈیاں کوٹھیاں کاراں تے انہاں دی کلندر دے رہے ہیں، گل وڈی ہوئے تے پھر داد بھی بڑی ہونی چاہیے، یہ گڈیاں کوٹھیاں کاراں انہاں دی کلندر دے رہے ہیں، آؤزے نباس تھوڑا نوکر خادم ممبر حسین دے کھلو کے علی اکبر سردار دے بابے دی عطا پڑھ کے جا رہے ہیں، مرشد حسین دی عطا کیا ہے، میرے مولا دی عطا کیا ہے، میرے مرشد دی عطا کیا ہے، جزا کے وسعت گر جانتا ہے، عطا اسے کی کیا ہے یہ ہر جانتا ہے،
ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਬਾਤ ਹੈ ਜਨਾਬ, ਮੈਂ ਤਾਂ ਨੌਕਰੀ ਪੂਰੀ ਅਦਾ ਕਰ ਰਿਹਾ, ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਬਾਤ ਹੈ। ਜਜ਼ਾ ਕੇ ਕਰਮ ਗੱਲ ਬਾਬਾ ਜੀ, ਕਰਮ ਤੇ ਆ ਕੇ ਰੁਕਣੀ। ਕਰਮ ਕਿਹੜਾ ਹੈ ਹੋਰ ਤੇ ਕਿਹੜਾ ਕਰਮ ਹੈ ਹੁਸੈਨ ਦਾ? ਲਗਾਇਆ ਲਗਾਇਆ ਗਲੇ ਸੇ ਉਸੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸਾਹਿਬੇ ਹਯਾ ਕਰ ਦੀ। ਜ਼ੈਨਬ ਦੇ ਵੀਰ ਦੀ ਘਰ ਵਿੱਚ ਪੂੜੀ ਚਾ ਵਿਛਾ, ਸੈਦ ਦੀ ਦੁਆ ਮਿਲਵੇ ਸਿਆ। ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੈਂ ਮਜਲਸੇ ਹੁਸੈਨ ਚ ਦੁਆ ਮੰਗੇ ਜਾ ਰਿਹਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਭੈਣ ਦਾ ਫਿਰਾ ਨਾ ਮਰੇ। ਪੀਰ ਸਾਦਿਕ ਸ਼ਾਹ ਜੀ, ਅੱਲਾ ਵੱਖਰਾ ਰਿਸ਼ਤਾ ਬਣਾਇਆ ਭੈਣ ਤੇ ਫਿਰਾ ਦਾ। ਆਗਾਜ਼ ਮਜਲਸੇ ਫਜ਼ਾਇਲ ਜਿਵੇਂ ਸੁਣਿਆ ਜੇ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਮੈਂ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰ ਜਾਵਾਂ। ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕੀ, ਮੁਲਾਕਾਤ ਬਾਕੀ, ਗਰੀਬਾਂ ਦੇ ਦੁੱਖ ਵੇਖਣਾ, ਰੋਵਣਾ ਲੈ ਉਹਦਾ ਦਾਰੂ। ਅੱਲਾ ਨਾ ਕਰੇ ਕਿਸੇ ਭੈਣ ਦਾ ਫੇਰਾ ਮਰ ਜਾਵੇ। ਲੋਕ ਨਹੀਂ ਦੱਸਦੇ, ਕੋਈ ਫੋਨ ਕਰ ਸੀ ਆਖਸੀ ਤੇਰੇ ਫੇਰਾ ਦੀ ਤਬੀਅਤ ਨਾ ਸਾਜ਼ ਏ, ਕੋਈ ਆਖਸੀ ਤੇਰਾ ਫੇਰਾ ਹੋਸਪਿਟਲ ਏ, ਜਲਦੀ ਆ ਜਾ। ਰੋਵਣਾ ਲੈ ਉਹਦਾ ਦਾਰੂ, ਨਹੀਂ ਦੱਸਦੇ ਲੋਕ। ਜਿਸ ਵੇਲੇ ਭੈਣ ਆਉਂਦੀ ਮੰਜ਼ਰ ਹੀ ਅਜੀਬ ਆਉਂਦੇ ਹਨ, ਤੰਬੂ ਕਨਾ ਤਾਂ ਲੱਗੀਆਂ ਆਉਂਦੀਆਂ। ਰੋਵਣਾ ਲੈ ਉਹਦਾ ਦਾਰੋ, ਭੈਣ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੀ। ਭੇਰਾ ਦਾ ਗੁਸਲ ਆਉਂਦਾ, ਭੇਰਾ ਦਾ ਕਫਨ ਆਉਂਦਾ, ਭੈਣ ਵੇਦੀ ਆਉਂਦੀ। ਮੈਨੂੰ ਮੈਂਬਰ ਦੀ ਕਸਮ ਏ, ਜਨਾਜ਼ਾ ਤਿਆਰ ਹੋਵੇ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ, ਭੇਰਾ ਦੇ ਮਈਅਤ ਦੇ ਕਰੀਬ ਆਉਂਦੀ। ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਆਦੀਏ, ਤੂੰ ਤਾਂ ਟੁਰਿਆ ਵੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਮੈਨੂੰ ਈਦਾਂ ਕੌਣ ਦੀ ਸੀ। ਉਹ ਮੇਰੇ ਲਾਡ ਸਮੇਂ ਲੋਕ ਅਗਾਂਹ ਵੱਧਦੇ ਨੇ, ਜਨਾਜ਼ਾ ਚਾਵੀਏ ਆ ਭੈਣਾ, ਜਨਾਜ਼ਾ ਚਾਵਣ ਦੇਣੀਆਂ। ਕਿਤੋਂ ਹੀ ਮਾਮਾ ਆਉਂਦਾ ਏ, ਕਿਤੋਂ ਹੀ ਚਾਚਾ ਆਉਂਦਾ ਏ, ਆ ਜਨਾਜ਼ੇ ਨਾਲ ਜੁਦਾ ਕਰਦੇ ਨਾ। ਰੋਵਣ ਲੈ ਅਲਾਦਾਰ ਲੈ ਆ ਕੁਰਾਨ ਮੈਂ ਹੱਥ ਰੱਖਦੇ ਨਾ, ਮੈਨੂੰ ਗਾਜ਼ੀ ਦੇ ਲਮ ਦੀ ਕਸਮੇ ਆ। ਜਨਾਜ਼ੇ ਘਰਾਂ ਚੋਂ ਬਾਹਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਭੈਣਾਂ ਨਾਲ ਨਾਲ ਦੌੜਦੀਆਂ ਨਾ, ਲੋਕ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨੱਪਦੇ ਨਾ। ਰੋਵਣ ਲੈ ਅਲਾਦਾਰ ਭੈਣਾਂ ਖੜੀਆਂ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਜਨਾਜ਼ੇ ਲੱਗੇ ਵਹਿੰਦੇ ਨਾ। ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਮੰਜ਼ਰ ਹੀ ਅਜੀਬ ਬਣ ਗਿਆ, ਜਨਾਜ਼ੇ ਪੈਰੇ ਭੈਣਾਂ ਰੱਸੀਆਂ ਪਾ ਕੇ ਸ਼ਾਮ। ਭਲਾ ਹੋਵੇ, ਭਲਾ ਹੋਵੇ, ਭਲਾ ਹੋਵੇ, ਭਲਾ ਹੋਵੇ। ਮੇਰੇ ਬਾਅਦ ਸੈਯਦਜ਼ਾਦਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਹੈ, ਜ਼ਿਆਦਾ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ। ਜ਼ਿੰਦਗੀ ਬਾਕੀ, ਮੁਲਾਕਾਤ ਬਾਕੀ। ਬਾਬਾ ਜੀ, 1400 ਸਾਲ ਹੋ ਗਏ ਇਨਸਾਨ ਸੁਣਦੇ ਹਾਂ, ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਹੈ,
بولو جنہیں ہائے نہیں بولن دو اللہ جانے کہڑے خیال چ حسین غریب حسین غریب سن دے آ رہے ہو نا آج وکھرے رنگ دی غریبی پڑھ کے جا رہے ہیں جڑا بندہ ہلکے دا ماتمی اوندا ہاتھ سینے تے آ جاوے حسین کیڑا وڈا غریب ہے جتنے سید بیٹھے میں نے معاف کر دینا او کئی دن شبیر دے قاتل نے تے کیتا نہیں تبدیل لباس ہے او میرے بدان تے خون شبیر دا ہے جندے ویر دا نا عباس